عبادت، ذکر عبادت، دل پیار وسامنا عبادت. ساڑے او پیر جنہ دا ذکر قرآن ہے، رچ جنہ دے نزدیک نہیں آ سکدا. اچھا جنہ جڑے آدھے ودن میں قرآن بس کافی ہے، انہاں منے قرآن نہیں کوئی نہیں. ظلم خدا دا، قرآن نو من دے تا بخاری ایک لکھ رکھنا جو نبی جماعت نو کھڑا کر کے کہ میں یاد نہیں رہا، میں ناتی ہوں. استغفر اللہ لا حول ولا. وہ جو نبی غسل کر کے آیا تے کالیاں کالیاں زلف وچ موتیاں وانگو پانی پہ ڈگے. یہ تقریر مولوی کیتی ہوسی، اگو بندے آکھے سبحان اللہ سبحان اللہ، بہت چبل انسان ہو. اللہ پہ آدم ہے ان پاک کیتا ہے جو رچ انہاں دے نیڑے آ ہی نہیں سکدا. تو وڈا ہی اللہ وڈا ہے. جدو رچ انہاں دے نیڑے آ ہی نہیں سکدا تے انما یرید اللہ، کوئی نہیں پڑھیا نوایا کیویں دشمنی ہے انہاں دی پاک رسول نال. انہاں پہلے دن تو کوئی نہیں منیا، چلاکی نال رلے وتے وقت آون دی دیر ہے. بسم اللہ. تو سادے پیر علی علیہ السلام دے بارے پاک رسول نے فرمایا، علی تے میرا نور ہے کہ علی تے میں ہکے شجرے جو ہے، علی تے ذکر میرا ذکر ہے، علی تے میرا ان دا واسطہ تے رشتہ ہے دیو ہارون تے موزادہ. میرے بھرا علی نو صرف حلالی منے سی، حرامی نہ منے سی. ساری گلہ پڑھ کے وقت ایسا سجے کبھی ویکھی پاگل سمجھے. پاک رسول نے فرمایا ساری اولاد آدم ایک پاس ہوئے، کلا میرا بھرا علی ایک پاس ہوئے. تینو پتہ نہ لگتا پہ ہوئے حق کرے پاس ہے. فرمایا میں محمد پہ آدھا، میرے بھرا علی در علی رنگ ونجے. او تینو گمراہ نہیں ہوں اندھے اندھا. اگر مولا علی علی پاس لنگ گئے ہوں تے لنگ گئے ہوں جری ہوندی ہے کر قصیدہ پیپر دا. گل من لے گل من لے گل من لے گل من لے من لے گل من لے سلامت رہو رہوا آباد رہو. ہکا ہکا جھکا اوکھا کافیا اوکھا ہے نا. او جڑے بھائی شہر بیٹھے ہو اوکھا ہے نا. وقت گل سنے آئے پاک رسول فرمایا میری امت دا 73 فرقہ بن سی،
73 چو ایک جنتی تے باقی سارے اُدے دھوں والے پاسے نبی جان نشین بنایا بندیاں نہ منیا ٹھیک ہے نا نبی فرمایا لکھن دیو انہاں نہ لکھن دیتا نبی فرمایا ایک جنتی ہو سی باقی دھوں والے پاسے یہ سارے تیار کھلوتے ہیں جڑے جڑے ہی ہیں جنت ویسا ہے اوئے نبی پاک دس کے گئے نو مر ونی ہو شالا دس گئے کیا دس گئے نام تن سناوا اے خدا دا ڈر ہے اے نبی دا ہے رسول نے فرمایا یا علی تو اور تیرے شیعہ کامیاب ہیں تو اوہ گل پیادا اے خدا دا اللہ کے حکم تو بغیر بولتا ہی نہیں سارا نبی پہاڑی علاقے دی گل ہے میری دور دی گل کرنی ٹٹی بن کولوں اگر کوٹ چودھریاں چکوال دے وچ وچ نہیں میں پتہ لگا ہے کیونکہ دو جا گواہی ملی ہے بھئی او اجا مویا نہیں حسینی ہندو اجے جیندا ودا جیندا ودا او ماتم کر دے مجلس سن دے تے لنگر کھویندا ہے پیسے اپنے دیندا ہے برتن اس وکھرے بنائے ہون تے شیعن وادا بھی او پہنے پیسے تھے او برطن نیاز پکاو کے دے ونڈو مطا میرے کلو واہ واہ او مہن دے ہی مہن بھون نبا دے ہی اختر لالو دا نائے یہ بندہ بیچ ہاں جی اتحر لال ٹھیک ہے اتحر لال واہ لال واقعی لال ہے بہت کل گہن سن لے ہو رہی بھئی تو ہندو ہو کے ماتم کرنے ماتم کیوں کرنے مجلس کیوں سننے لنگر کیوں چلینے حسین دن آتے تیرا تو حلیہ ہی ٹھیک نہیں متھے تے تلا کی لائی ودائیں ہندو والی کپڑے ہی تیرے ہوروین اکیت بسم اللہ بہتا جڑا پیر آئی نا او دنیا تو ٹھر گئے تے مرید جی دوا دائیں گلہ میں بڑی ہیں سنیاں ہن سنو میرے کل گل بہت کل سن لے اور گئے سمجھ گئے ہونا بھائی تمہیں ہلیہ تیرا ٹھیک نہیں تلا کی لائی ودا ہے کلمہ ہی تم نہیں پڑھیا ماتا ودا کرنے کیوں مجلے سننا کیوں اوزا کہ جنت تو انہوں لگ دی چنگی تو سان چنگی نہیں لگ دی یا علی یا علی جنت ویسا ہے تے موجہ کرسا ہے اوزا کہ پہلے ہلیہ ہی ویک کرانا لاتے تو کل مہنو پڑیا مسلمان انواستے جنتے تیتا حلیہ ہی نہیں ٹھیک کیتا اے متھتے تلا کی لائی تیری طبیعت ہی ٹھیک نہیں انہیوں دن جنتی ہندو نے یا حسینہ کے انگڑائی لئیے تے مسلمان انوادہ نہ کوئی بے تابی ہے نہ کوئی بے چینی ہے جیو بسم اللہ بسم اللہ آباد رہا
ਗਿਆ ਬਿਸਮਿਲਲਾ ਆ ਬਾਦਰਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਸੁਣੀਏ میں تو حسینی بندہ آکھاں بابا جی حسینی بندہ آکھاں اگلی گل او تا انہاں کی کو ہندو کے جنت دا شوق رکھدا ہے میں کھلو تو وانا تے مسلمان نو موک مار کے آکھا تو سارے سید مار کے جنت دا شوق رکھی کھلوتا ہے او حسینی بندہ کڑی گلا دے نا کوئی بے تابی ہے نا کوئی بے چینی ہے نا کوئی بے تابی ہے نا کوئی بے چینی ہے بھلیا میرا جو بھی ہو رہے دل حسینی ہے بھلیا میرا جو بھی ہو رہے دل حسینی ہے گھر تو چھک نہیں ہے جلک نہیں گھر تو چھک نہیں ہے جلک نہیں میں زمین تلا
سوكا
سفر دا دوسرا اتوار